أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جانم نواز مستا قربان من سبحان الله سبحانه چلتنی ٹی وی گرمی دا حبس سے او پاسو کنو کے کم سوئنگ پول چرے پاگے کے دم شمانو حلقانو دزوانانو یو ڈیل وی رش تے انجوائے کئی سوئمنگ سوئمنگ انجوائے کئی اور دے کراگلی وی دل دے کے ڈیل زیات یو رش ماحول لے دل دے کے ڈیل زوانان ملگری موجود دی اگے چلا خبر ہے تیرے کو السلام علیکم بھائی وعلیکم السلام نوں دے سرے عرفان عرفان بیٹا کم دینے لگے گلبار گلبار نا نو گرمی کوٹے ہتیا ترا جی جی کی سو کنو ترا کے سوئمنگ پول کی تا سو انجوائمنٹ ہو لگی ائی نو اڑے انجوائمنٹ کو گرمی دا دل کرا غلی لمبا لا ہر اتوار راز دکان چھٹی بس بار کورن گرمی وزن تے کی بجلی نشتے وزن ترا غلی لمبا لا بس اور جی منے نا نن دے جی محمد عثمان محمد عثمان کم دین لگے دے لگی دے سو کنو جی بالکل زموں دے جوانان دے سوئمنگ پول نسو نہ پیدو چتا یرا ڈیر پیدو مطلب دا انجوائمنٹ یو ہتا گلی دے بل دمون گلی مطلب نومت رگی مطلب جو وجرا سو کنو کے او سوئمنگ پول دے او دڑے ہما ہول دے الحمدللہ دس ایز ریلیونٹ ایز ریلیونٹ مطلب دے غلط کار پگنے کی چیز سو خفشی او الحمدللہ خلق انجوائے لگا تھینک یو دا پندو اگن کرنا ہے کھابیاں نو کرنا ہے خانم نہیں سر ابھی بولا ابھی بولا بھائی ذرا تو ہے ماحول دل لگا کہ ستا سو میں انجائمنٹ کو لگا دیر میں ہو گئے مگر یار ہم دوستاں کا سر ترا دل کوئی نہیں دکان میں چھوڑی دا بس ترا جو لمبا ہو گیا مینا والے ہوں سر علی سوئمنگ پول لا چمکنی سوئمنگ پول مالک اسامہ والا دے دے سب خبر کرتے ہیں السلام علیکم جی وعلیکم السلام اسامہ بھائی ذرا تو ہوا جی تا سو دی سوئمنگ پول کے کم کیمیکل سے ضروری دا جاسم کچھ ادویات دا کے استعمال کوئی جی او جی میں استعمال کو قدر تو ہے چې دل تک دا کم کم دینا الکان راځي او انجوائے کوي دل لا هو خپل مختلف ځان کسان راځي د سه خان نه راځي صدر نه او د سو کنو خپل کسان پندو چوک جمیل شهید آباد مختلف ځان کوي سو کنو سو مچا پر جری لا کې جې ټول الکان راځي او ورمړو کسان دا ډیر مننه مهرباني شکریا سو کنو کې موجود چمکني سوئمنگ پول د سوکنو په حسن کې اضافه سره سره د ماشومانو د انجوائمنٹ لپاره واحد ذریعہ نعمت سبحان چمکني ٹی وی چمکني